দুশ্মনতে জাতির বিচারে দুশ্মনতে উতাইশা বাজাত মে বারি বলোচানা উতাইশা বাজাত মে বারি বলোচানা জাতির বিচারে দুশ্মনতে জাতি। جيئن ته اڄ پي پي جي ريلي نڪتي آ، انهن کان پڇا ڳڇا ڪنداسين ته ڇا توهان کي ڪجهه مليو آ يا ائين ئي پيا ٿا نچو، ڪجهه ڀت جي پليٽ تي نچندا هو يا توهان کي ڪو ووٽ ووٽ به ڏنا اٿو؟ اچو ته هنن کان پڇا ٿا ڪيون. ابا ڇا هي توهان کي ڪهڙا ڪهڙا پي پي فائدا آهن؟ هاڻي پي پي جا جهنڊا ونڊا ٻڌا اٿو، ٻيو ته حال احوال سائين. سائين اسان کي پي پي سڀ ڪجهه ڏنو آهي، پي پي اڃا لک احسان آهن. اسان جو جيڪو بابو ڀٽو هو اهو شهيد ٿي ويو آهي، هر شيء ڏني آهي، ڪجهه فائدا مليا آهن ڪجهه نقصان مليا آهن. اسان جو ڏسو مان پيا ٻارن جي نچ نچائين، اسان کي ڀلي نه ملي نه ڪو ڀت جي پليٽ به نچ نچائين نچ نچائين. سائين توهان اهو ڀت جي پليٽ تي ووٽ ڏني يا توهان ائين ئي معنيٰ ڪارڪن آهيو پي پي آهي، توهان جا وڏا به پي پي کي ووٽ ڏيندا يا توهان اچي هاڻي پي پي کي ووٽ ڏيندا؟ بابا اسان جا جيڪي وڏا آهن اهي ڏيندا پي پي کي سچو ووٽ، هاڻي اسان ڀت جي پليٽ ڏيون. معنيٰ هاڻي توهان ڀت جي پليٽ ڀت جي پليٽ تي ووٽ ڏيندؤ؟ جي جي بلڪل. اڇا معنيٰ هاڻي اچي وڃو ڀائو جي نچڻ. هاڻي برياني اتي کائيندؤ؟ ها برياني. نچندؤ برياني ها برياني به کائينداسين، پهريان وڏا بوٽ هوندا ٻڪر هوندا ڪي ڇولا هوندا ڪي اٺ جا پاوا هوندا سڀ ڪجهه هوندو. ها صحيح هو ووٽ ته چوندا آهن ڪي وي جا ووٽ تان اهو ڀت جي پليٽ تي ووٽ ڏيو. بابا اڄ به سڀ ڪجهه جيڪو پليٽ جي بس ڀت جي اسان کي پليٽ پيٽ کائڻو آهي ٻيو وري ڇا آهي. ها ڀلا ڪلهه به توهان ويا هئا سائين چوڌري ريلي ۾. ڪلهه سچي مان توهان کي ڳالهه ڪيان يا ڪوڙي ڳالهه ڪيان؟ سچي ڳالهه ڪيان. اوا ڪلهه ائين ٿيو هتان کان ائين نڪتي اکري وڃي هتي ڪرڻو تاڻي اکري وڃي ڪرڻو تاڻي مان سائين کي چوان پنڌ ويس گاڏين جي پويان مان جو ڀت جي پيل هوندي پر اتي جو ڪا شيء ڪانه ڀينگ گئي پر ائين سکڻا موٽي آيو رهندو هو گهري ٽي مني پنهنجو رات اچي ٿڪم ڇا تاڻي رهندو هو گهري رڙي ۽ نقصان واقعي ٿي ويو هينئر وينداسين فائدو ڏي سين گهڻا ڪونه ٿو ٻار ٻچا آهن اهي وڃي ڇڏيندو تان هينئر پاڻ کائيندا ها هن مهل ڪندو. ٺيڪ آهي. ٺيڪ آهي.